بسم الله الرحمن الرحيم ألم تر آيات نقوري إلى الذين وكسانوا تا يزكون أنفسهم جزان فاق پاک گئی بل اللہ بلکہ اللہ یزکی فاکی من یشاو چالر چو غاڑی ولا یظلمون فتیلا او ظلم بونشی بدیبانی پاندازد تار دا کجوری داڑو کی انظر گورا کیفا سرنگی یفترون علی اللہ الكذبا جوڑی پا اللہ بانی دروغو وکفا بی اثما مبینا او کافی دی دلرا اسمن دا گناہ مبین اخکارا علم تر آیت نگوری للذین کسانو تا اوتو چور کڑشوی دا نصیبا برخا من الكتابی دا کتابنا یومنون ایمان روڑی بالجبت والطاعوتی پا کوڑو منترو باندی والطاعوتی او پا غیر اللہ وَيَقُولُونَ وَأَيْ لِلَّذِينَ بَبَارَدَ کسانو کی کفرو چی کفر کردے هَؤُلَاءِ دا کسان اہدا دیر پیدایت دی من الذین دا کسانونا آمنو چی ایمان روڑ دے سبیلا پلارکی اولئک الذین دا کسان دی لعنهم اللہ چی لعنت کرے پدیبانی اللہ ومن یلعن اللہ وسوک چی لعنتو کی باغبانی اللہ فلن تجد لہو نن چری بنو مدلرا نصیرا سوک امدادی ام لہو ما یشتی دی لرا نصیب صبرخا من الملکی دا بادشاہینا کچرتوی فیضن پدا وقت کی لا یوتون الناس نقیرا نبی ورکڑی خلقو تا نقیرا پاندازد داغ دا کجوری داڑو کی هم یاسدون الناس یاسد کئی دی خلق سرا علاما پاغسبانی اتاهم اللہ چورکڑی دیتا اللہ من فضلی دی فضل اقبلنا فقد آتینا تاکی سرورکڑی منگا آل ابراہیم علیہ السلام لا اولاد دی ابراہیم علیہ السلام لا الکتابہ قرآن والحکمت و سنت وآتیناهم ورکڑیو منگ دی لرا ملکن عظیما بادشاہی لویا فمنهم باز دینا منا سوک دیا منا چیمان روڑی بی پدی بانی ومنهم باز دینا منا سوک دی صدانو چاوڑی دا دینا وکفا بی جہنم صغیرہ او کافی دی جہنم صغیرہ بل شوے